माशाअल्लाह मुझसे कबल कारी कुरान हाफिजुल हदीस खतीब पाकिस्तान हज़रत मौलाना कारी मोहम्मद अकबर असद साहब हाफिज़हुल्लाह ताला और मुझसे फ़ौरन बाद इंशाअल्लाहुल अज़ीज़ शहर अहले हदीस हज़रत मौलाना कारी अमजद सिद्दीकी साहब हाफिज़हुल्लाह ताला और ललकार शहीन खतीब पाकिस्तान हज़रत मौलाना कारी मोहम्मद इस्माइल अतीक साहब हाफिज़हुल्लाह ताला इंशाअल्लाह जानदार शानदार खिताब पेश फरमाएंगे। मैं मशकूर हूँ मोहतरम जनाब भाई इरफान साहब हाफिज़हुल्लाह ताला और बुज़ुर्ग आलिम दीन हज़रत मौलाना हाफ़िज़ इम्तियाज़ साहब हाफिज़हुल्लाह ताला का, जिनकी मोहब्बत बड़ी दावत में आप अहबाब के सामने चंद अशार पढ़ने का मौका मिला, तो जो ही मैं अशार पेश करूँ मोहब्बत प्यार उल्फत अकीदत के साथ बुलंद आवाज़ से सुबहान अल्लाह की सदा बुलंद कीजिएगा। अल्लाह कौन करे इनकार तेरियां शाना दा, जड़ा अल्लाह दा दिता खांदा सज्जा हाथ चुके सारे को सुभान अल्लाह। पिछला मल्ला नहीं बोलता यार इंजना करो पूरी बिदारी दे नाल सज्जा हाथ लहरा के खिंच के को सुभान अल्लाह। अल्लाह कौन करे इनकार, अल्लाह कौन करे इनकार तेरियां शाना दा, कौन करे इनकार। अल्लाह ताला जिसे खैर अता फरमाए, अल्लाह ताला तुहाडे रिज़्क़ हलाल दे अंदर मज़ीद बरकत रहमत अता फरमाए। मेरा मियां अब्दुल हमीद मोहम्मदी साहब रायमीर तो मेरा यार आया क्यों ना कह जावा। अल्लाह कौन करे इनकार तेरियां शाना दा, तू है मालिक कल्ला, अल्लाह तू है मालिक कल्ला कुल जहाना दा, अल्लाह तू है मालिक कल्ला जमीन समाना दा, तू है मालिक कल्ला। रब्बा तू है मखलूक वखरी बनाई है, कोई तेरा बागी है ते कोई सौदाई है, कोई तेरा बागी है ते कोई सौदाई है। कई सारी उम्र ननीति, कई सारी उम्र ननीति, कई लभते फिरन मसीती, कई सारी उम्र ननीति, जो समझेगा वो बोलेगा। कई सारी उम्र ननीति, कई लभते फिरन मसीती, शौक अजाना दा, शौक अजाना दा, कौन करे इनकार। अल्लाह जी कौन करे इनकार तेरियां शाना दा, तू है मालिक कल्ला, अल्लाह तू है मालिक कल्ला जमीन समाना दा, तू है मालिक कल्ला। रब्बा तेरी रहमतां दा कोई भी शुमार नहीं, बंदा नहीं हो जेड़ा तेरा शुक्र गुजार नहीं। रब्बा तेरी रहमतां दा कोई भी शुमार नहीं, बंदा नहीं हो जेड़ा तेरा शुक्र गुजार नहीं। तेरी रहमत दे दर खुले, अल्लाह सुनिया तेरी रहमत दे दर खुले, कई याद करन कई भुल फर्क ईमाना दा, फर्क ईमाना दा, कौन करे इनकार। अल्लाह जी कौन करे इनकार तेरियां शाना दा, तू है मालिक कल्ला, अल्लाह तू है मालिक कल्ला जमीन समाना दा, तू है मालिक कल्ला। और तब तू दे बसिया अगला जुमला बड़ा ही प्यारा, जिदे दिल दे अंदर जिदे सीने दे अंदर अल्लाह दी तौहीद है, अल्लाह दा प्यार है। जरा पूरी बिदारी दे नाल जुमला मैं मुकम्मल करां, पूरी बिदारी दे नाल जुमला सुन के समझ के बुलंद आवाज़ ना सुबहान अल्लाह दी छल है, ताकि अगली सोहनी गल है क्यों ना कह जावा। जेड़े लोकी अल्लाह तेरे घर विच आउंदे ने, जोलियां बार बार घर नूं जांदे ने, जेड़े लोकी अल्लाह तेरे घर विच आउंदे ने, जोलियां बार बार घर नूं जांदे ने।
رکھنا ہے آپ خیال سونے اللہ تو ڈاڈائیں لجپال تو رکھنا ہے آپ خیال اپنے مہمان دا اپنے مہمان دا رکھنا ہے آپ خیال اللہ کون کرے انکار تیریاں شان دا تو اے مالک کلام زمین سمانا دا تو اے مالک کلا اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دی شام دے اندر بڑے قیمتی جملے پیش کرنا چاہنا کیوں نہ کہہ جاواں میرا پیر محمد لوگوں جڑا آمینہ دا ہے لال ساڈا پیر محمد لوگوں جدا پیر آمینہ دا لال ہے جدا پیر آمینہ دا لال ہے جملہ میں مکمل کراں یار پوری مسجد سبحان اللہ نال گونجانی چاہیے کیوں نہ کہہ جاواں میرا پیر محمد لوگوں جڑا آمینہ دا ہے لال نہیں رب نے بنایا کوئی نہیں رب نے بنایا کوئی جیدی دنیا دے مثال نہیں رب نے بنایا کوئی جیدی دنیا دے مثال نبیاں دا نبی سارے جگ دا نبی نبیاں دا نبی سارے جگ دا نبی سارے جگ دا نبی سونا رب دا نبی سارے جگ دا نبی سونا رب دا نبی اچ مرتبے لے کے آیا اچ مرتبے لے کے آیا جیدی دنیا دے مثال میرا پیر محمد لوگو صلی اللہ علیہ وسلم میرا پیر محمد لوگو جیڑا آمینہ دا ہے لال تے میرے مرشدہ اخلاق کیسا ہے بڑا محبت بڑا جملہ پیش کرنا چاہنا جتھوں لنگتا گیا رنگ لاؤندا گیا جتھوں لنگتا گیا رنگ لاؤندا گیا دکھیاں نو نبی سین لاؤندا گیا جو سمجھے گا وہ بولے گا دکھیاں نو نبی سین لاؤندا گیا اخلاق دا بڑا نرالا اخلاق دا بڑا نرالا جیدی قرآن دے مثال ساڈا اللہ اکبر زندہ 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 باد ماشاءاللہ بابا تبلیغ حضرت مولانا فرندیا صاحب سے ذاتی محبت اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے اللہ تعالیٰ تھوڑے رزق حلال دے اندر مزید برکت رحمت عطا فرمائے یار محبت پیار کیجئے کہنا پوے گا میرا پیر محمد لوگو جیڑا آمینہ دا ہے لال نہیں رب نے بنایا کوئی نہیں رب نے بنایا کوئی جیدی دنیا دے مثال او دے موڑے تے کملی کالیے او تے موڑے تے کملی کالیے سونا خوزے کو سردار والیے اِنَّا آتَوَيْنَاكَ الْكَوْثَرَ اِنَّا آتَوَيْنَاكَ الْكَوْثَرَ فرماوے ذوالجلال ساڈا پیر محمد لوگو جیڑا آمینہ دا ہے لال نہیں رب نے بنایا کوئی نہیں رب نے بنایا کوئی جیدی دنیا دے
بے مثال وقت بڑا کم ہے آخری پیغام تے میرا سلام ایک کو بالکل کم کرو بھائی جان بالکل سادہ آواز بڑا محبت بڑا جملہ پیش کرنا چاہنا گلاں بڑیاں ڈونگیاں کرنا چاہنا ایمان تازہ ہوئے گا سینے ٹھنڈ پائے گی منہ اندر کھنڈ پائے گی مزہ نہ آوے تے پیسے واپس اللہ دے فضل و کرم دے نال اللہ تعالیٰ دی مہربانی دے نال کیوں نہ کہہ جاواں جیڑا یار نو ستاوے اور رقیب کا دائے جیڑا نبض نام جانے او طبیب کا دائے جیڑا یار نو ستاوے اور رقیب کا دائے جیڑا نبض نام جانے او طبیب کا دائے دلاں وچ جو نام وسے او حبیب کا دائے موقع ٹائم جو نہ ویکھے او خطیب کا دائے خوش خلاق جو نام ہووے او حسین کا دائے جزاکم اللہ تعالی خوش خلاق جو نام ہووے او حسین کا دائے گل سمجھے نہ سمجھاوے تے ذہین کا دائے امانت دار جے نام ہووے تے امین کا دائے جیتے وچ نہیں تسکین او دین کا دائے سمجھئے گا جیتے وچ نہیں تسکین او دین کا دائے جیڑا پینا نو پل جاوے او ویر کا دائے وچوں کاروں گی نہ نکلے تے او چیر کا دائے وچوں کاروں گی نہ نکلے تے او چیر کا دائے جیڑا اپنے آتے چلے او تیر کا دائے جیڑا اپنے آتے چلے او تیر کا دائے ستارائی نہ دسے تے او پیر کا دائے خالق مالک نو نہ جانے تے عرفان کا دائے خزانہ جیتا مک جاوے خزانہ جیتا مک جاوے دستگیر کا دائے جیڑا سوویں کدی پلے او قدیر کا دائے جیڑا سوویں کدی پلے او قدیر کا دائے گنہگار نو نہ بخشے تیرا رحیم کا دائے غیرت مند جو نہ ہووے او انسان کا دائے قرآن و حدیث جے نہ دسے تے بیان کا دائے جیتے وچ نہیں جہاد او ایمان کا دائے جیتے وچ نہیں جہاد او ایمان کا دائے استقلال جینا ہووے تے ایکان کا دائے خالق مالک نو نہ جانے تے عرفان کا دائے مسلمان نو جو مارے مسلمان کا دائے